مار مون کي، جيترو وڻئي نه اوترو مار. جيتري ڪاوڙ مون نياڻيء تي ٿي ڪرين، اوتري ڪاوڙ ڪڏهن پنهنجي پٽن تي ڏيکاري اٿئي؟ ڪڏهن به نه. پٽ پيارا اٿئي نه؟ ۽ نياڻيون، نياڻيون پرايو ڌڻ هونديون آهن. ان جي لاء مون کي ٿي مارين؟ ڇوڙي، هي ڳالهائين ڇا ٿي ها؟ زبان ڪئنچي وانگر ٿي هلئي، توکي آئون ڌاري سمجهندي آهيان ڇا؟ ماء پيء جي خدمت ڪرڻ، ڀائرن جا ڪپڙا ڌوئڻ، طعام هلائڻ اهو نياڻي جو ڪم آهي يا ٻيو ڪير اچي ڪندو؟ پڇڙي ڪنهن جاء جي ۽ توکي نٿي ڀانيان. هميشه توکي هزارن جا جوڙا مائي پارائيندي آهيان ۽ ڪٿي ماڻهو ائين نه چون ته مڱڻهار فقيرڙي جي ڌيء آهي. ڀلا جوڙا نه تون مون کي پنهنجي مطلب جي لاء پارائيندي آهين، جيئن لاڏي سهري تي مان ٺهي سنڀري هلان ۽ ٻه ٽي روپيا گهور جا توکي وڌيڪ ملن. تون وڃ مون کان سوا امان، وڃ مون کان سوا، مان به ڏسان ٿي ته تون گهڻي گهور ٿي ڪمائي اچين. هاڻي گهڻو ڪئي، گهڻو ڪئي، بس ڪر هاڻي، اڄ يا سڀاڻي پرڻجي پرائي گهر ويندينء. ساهري جا کٽ تي ويهي توکي ٽڪر ڪونه کارائيندا. اما، جيڪڏهن اها ڳالهه آ نه ته کٽ تي ويهي مان ماء پيء جي گهر به ناهي کاڌو. گهر جو ڪهڙو ڪم آ جيڪو مون کي ناهي ايندو. خبر آ، خبر آ مون کي، مون ڪڏهن توکي چيو ته گهر جو ڪم ڪونه ايندو اٿئي، سڄو ڪم ايندو اٿئي. پر منهنجي امڙ ساهوري جن ۾ جيڪي اهي نخرا ٻخرا ڪندين نه، اتي عزت ڪونه ملندئي ها. ۽ ٻي ڳالهه ته مون جيڪو به سڄي عمر ڪمايو آ نه، توهان لاء ڪمايو اٿم. جيڪي به جورا مون کي ملندا آهن، تنهنجي ڏاج جي لاء رکندي ويندي آهيان، سون ٺهرائيندي آهيان، پنهنجي ابي جي گهر وڃي ڪنهن کي ڏئي ڪونه آئي آهيان. اي امان توبهان، توبهان، زاري تنهنجي به هڪڙي زبان آهي ئي نه. ڪڏهن ادا راڻي کي آسرو ڏيندي آن ته تنهنجي ڪنوار جي لاء ڏاج ٺاهيو اٿم ۽ ڪڏهن ادا جاڙي کي چوندي آن ته تنهنجي ڪنوار جو ابا ڏاج جوڙيو اٿم ۽ هاڻي هاڻي وري مون کي ٿي مکڻ لڳائين. وڏي ڪوڙي آن ابا. او منهنجي اما، پڻهين جي ۽ منهنجي شادي ته ٿيل آهي، هاڻي آهي تنهنجو وارو. آئون ته چوان ٿي ته ادي ڀورل جي گهر سکي زندگي گذرندئي ۽ اهو قبول به ادي بچل خان جو ڪيڙايل آهي. هڻو ويندو پر وڙهو نه ويندو. جيڪڏهن تنهنجي شادي ادي ڀورل جي پٽ سان ڪرايان ته ٻڌ تون راضي آهين؟ هيڏانهن هيڏانهن هاڻي اهو لڄڪو تون ڇڏ، ڏسان تنهنجي ماء آهيان. ائين نه ٿئي جو سڀاڻي تون چئين ته امان مون کان پڇيو ئي ڪونه. پيء جي پياري منهنجي سهڻي ڌيء مون کي سچي سچي ٻڌاء توکي اهو ڇوڪرو ته قبول آهي نه؟ پوء ادي ڀورل وارن سان ڳالهه چوريون. امان مان ڇا چوان، جيڪا تنهنجي مرضي، جيڪا بابا جي مرضي، منهنجي اکين تي اهو فيصلو. هم، معنيٰ ته تون راضي آهين. ها، ايئن هاڻي سمجهي ويس ته حور راضي آهي.